ہمے واسطہ اللہ تبارک و تعالی فواحش، بے حیائی، فحاشی، عریانی، بے پردگی، نازیبیں حرکات، گندگی و برائیاں چی منع کتا و فحاشی و بدیں افعال اللہ حرام کتگاں۔ ما ظہر منہا وما بطن۔ ہر وڑیں براہی و گندگی، توری آ ظاہری بہ بنت، توری آ باطنی بہ بنت، توری آ اندری بہ بنت، توری آ ڈنی بہ بنت، درائیں قسم ناپاکی و گندگی اللہ حرام کتگا وتی بندہانی سرا۔ و رب العالمین لوٹی کہ منی بندہ ہمے پیما غیرت مند بہ باں، غیور بہ باں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، الایمان بضع و سبعون او بضع و ستون شعبہ، کہ اللہ تعالی ایمان 70 و چیزے یا 60 و چیزے شعبہ و درجہ جوڑ کتا۔ ایمان درجہ بہ درجہ انت۔ آئی لتیں درجاتاں، لتیں شعبہاں، لتیں اقساماں، لتیں قسماں اللہ بنائینتگاں۔ فافضلها قول لا الہ الا اللہ۔ ایمان مستریں، شتریں درجہ و شعبہ چی؟ لا الہ الا اللہ۔ کہ بے اشیا تو ایماندار بوت نہ کنے، دانکہ کلمہ شہادت موانے، اللہ ربوبیت، اللہ الہیت، اللہ وحدانیت و مزنی سر ایمان میارے، تو مومن بوت نہ کنے، دائرہ اسلام داخل بوت نہ کنے۔ ایمان مستریں و شتریں درجہ چی؟ لا الہ الا اللہ۔ وادناها اماطۃ الاذی عن الطریق، و کستریں درجہ واجہ فرمائیں، ایمان ہمیشیں کہ تو راہ سرا یک تکلیف دہیں، اذیت کنوکیں، مسلماناں تکلیف دئوکیں چیزے دور بکنے۔ راہ سرا کنٹگے کپتا تو گوزگا ہے، خیال اتک مسلمانے پادا ملگی، شر چست کو، کریا دور دا۔ اے تئی ایماندار بوگے نشانی ہے۔ راہ روگا ہے، شیشگے کپتا، شیشگارا چست کو، یکے پادا مبری، اے تئی ایمان نشانی ہے۔ راہ روگا ہے، کلے کپتا، مسلمانے سیکل پنچر مبی، آئیے گاڑی پنچر مبی، اشیارا پہ ہمے نیتا تو چست کو کنارہ ء دور دا، اے تئی مسلمان بوگے نشانی۔ یکے آپ گٹر مسلمانانی شہرہ عام سرا تچگائیں، گٹر بندیں، تو لٹے زو گٹرارا پچ کو تاکہ گندگی آپ مہ اوشتا، مسلمانانی راہ صاف بہ بی، اے تئی ایمان نشانی۔ دیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، والحیاء من الایمان، ہمے پیما حیا، ہمے پیما لج و ننگ، ہمے پیما ناموس و غیرت، اے ہو ایمان حصہ ہیں۔ مسلمان بے حیا بوت نہ کاں، مسلمان بے غیرت بوت نہ کاں، مسلمان بے ننگ و بے ناموس بوت نہ کاں۔ آئیا وتی ذات معاملہ، وتی لوگ بارہ غیرت دامنگیر بی، آ حیا کاں، آئی توکا ننگ و ناموس استے۔ آ نلوٹی کہ منی عزت پامال بہ بی، منی لوگ عزت غیر شرف بہ بی۔ اے وجہ آ غیرت کاں، اے حیا ایمان حصہ ہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، الحیاء والایمان قرنا جمیعا، اذا رفع احدہما رفع الآخر۔ کہ اللہ تبارک و تعالی ایمان و حیا دو جوڑی دار بنائینتگاں، دوئیناناں جوڑی بنائینتا، دوئیناناں سنگت بنائینتا، یک جاگہ کتگا۔ دگہ روایت یکے مقرونان، کہ اے دوئیں اللہ یک جاگہ لچینتگا۔ اے دوئیں بغیر یکیا بوت نہ کنا، ایمان بغیر حیا بوت نہ کن، او حیا بے ایمانا بوت نہ کن۔ ہمے وجہ تو گندے بے ایمان انسان مدام بے حیا بی، او ایماندار انسان آ حیادار بی۔ اذا رفع احدهما، بلے ہر وہدا کہ یکی رخصت بہ بی، اشانی توکا یکی جدا بہ بی، رفع الآخر، گڑا دومی ہوں چست کنگ بی۔ اگاں یک انسانی تا حیا چست کنگ بہ بی، آئی ایمان بھی در کے۔ اگاں کسی تا ایمان چست کنگ بہ بی، آئی تا حیا بھی در کے۔ دگہ روایت ہے کہ اذا ذهب احدهما تبعه الآخر، وھدے یکی کہ روگ لگی، دومی آئی پشتا گون بی، گڑا دومی آ قالب تہا جاگہ کت نہ کن۔ ہمے وجہ انت کفار، اغیار، بے دین، آ مسلمانانی ایمان ءِ ڈاکہ جنگ ءِ واسطہ، آیانا اسلام ءَ چہ دور کنگ ءِ واسطہ شروع ءَ مسلمانانی حیا و غیرت ءِ سربرا حملہ کنگا انت۔ مسلمانانی درمیان ءَ فحاشی و عریانی ءِ فضا قائم کنگ لوٹاں۔ آ مسلم معاشرہ ءَ مادر پدر آزاد بنائینگ لوٹاں کہ ہودا ہچ پیمیں اقدار مہ بی، اسلامی روایات ختم بہ باں، بلوچی روایات ختم بہ باں، کہ آ بلوچانی یا مسلمانانی غیرت و حیا ءِ بارہ استاں۔ و اشان پدا حکومتی سطح ءَ پروموٹ کنگ بی، حوصلہ افزائی کنگ بی، دانکہ مسلمانانی نسل بے حیا بہ باں، آیانی توکا غیرت ءِ کمی بہ بی، او غیرت و حیا کہ ختم بی، آ وہد دور نئیں کہ ای بے دین جوڑ باں، آ اسلام ءِ دامنا ہوں یلہ دیاں۔ آ وڑیں انسانانی واسطہ اللہ ءَ دردناکیں عذاب تیار کتا کہ آ مسلمانانی توکا بے حیائی و فحاشی شنگ و تالان بکنا، کجام بھی صورتیا، یا تعلیم ءِ ناما، یا روزگار ءِ ناما، یا ترقی ءِ ناما، یا جدت ءِ ناما، یا مسلمان جنین زالانی آزادی ءِ ناما، آیانی توکا بے حیائی و فحاشی، بے پردگی عام کنگ بلوٹی۔ اے وڑیں انسانانی واسطہ اللہ تعالی دردناکیں عذاب ایر کتا۔ رب العالمین فرمائنی، ان الذین یحبون ان تشیع الفاحشہ، ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب الیم فی الدنیا والآخرہ۔ الما ہما مردم کہ لوٹاں مسلمانانی توکا فاحشہ، بے حیائی، بے غیرتی و بے پردگی، عریانی و فحاشی عام بہ بی، آیانی مشن ہمیشی، آیانی مقصد ہمیشی، مسلمانانی توکا غیرت و لج مہ بی۔ رب العالمین فرمائنی، لهم عذاب الیم فی الدنیا والآخرہ۔ اشانی واسطہ من دنیا و آخرتا دردناکیں عذاب و انجام تیار کتا۔ واللہ یعلم وانتم لا تعلمون۔ اور رب العالمین ہر چیزی کہ زان، شما زانت نہ کنے۔ بترس ہما افراد، بترس ہما ادارہ، بترس ہما مسلمان کہ بظاہر وتارا مسلمان گشاں، روشن خیالی ناما، ترقی نسوان ناما، آزادی نسوان ناما، او جنین زالانی تعلیم ناما، آ مئے زالبولانی تہا، مئے مات و گوارانی تہا بے پردگی عام کنگ لوٹاں۔ افسوس ءِ مقام ایں۔